کوئٹہ ءَ ہوار بلوچستان ءِ 18 ضلعاں ہور ءِ پیشگوشی کنگ بوتگ۔ بلوچستان ءَ ہورانی نوکیں ردے بندات بوتگ۔ زیارت ءُ آئی ءِ کش گوراں برف گواری ہم بوھگ ءَ اِنت۔ بلوچستان ءِ گیشتریں دمگاں ہور ءُ برف گواری ءَ پد سارتی ءِ زور ءَ گیشی بوتگ۔ کیچ ءِ دمگ تمپ ءِ نہنگ ءِ کئور ءَ بگتگیں ورنا شہزاد واحد ءِ لاش 4 روچ ءَ پد دست گپتگ۔ 16 سالی شہزاد تمپ ءِ دمگ دازن ءِ جہمنند بوتگ۔ 4 مارچ ءَ نہنگ ءِ کئور ءَ کپتگیں ءُ بیگواہ بوتگ۔ چارمی روچ ءَ مزنیں جہد ءُ کوشست ءَ پد لاش دست گپتگ۔ I am F ءَ چہ 8 ارب ڈالر ءِ نوکیں وامانی پروگرام ءِ واستہ سرکار ءَ 29 ارب کلدار ءِ سبسڈی ہلاسی کنگی اِنت۔ ہمے وڑا 100 ارب کلدار ءِ کراس سبسڈی ہم جون 2024 ءَ ہلاس کنگ کپی کہ گیس ءِ نہاد ءَ دئیگ کپی۔ سرکار داں جون 2024 ءَ سوئی سدرن ءِ آڈٹ رپورٹ ءَ جم بکنائینی۔ جے یو آئی ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوشتگ کہ بدبہتی ءَ ملک ءِ آئین محفوظ نہ اِنت۔ دھاندلی ءِ ہلاف ءَ منی لیکہ مرچیگی نہ اِنت۔ 2018 ءَ دھاندلی بوتگ، ہما وھد ءَ ہم من توار چست کتگ۔ نون لیگ ءُ پیپلز پارٹی بگوشاں کہ ہما مینڈیٹ 2018 ءَ بوتگ، ہما مینڈیٹ اِنت، گڑا چون دھاندلی نہ بوتگ؟ پی ٹی I ءِ چیئرمین بیرسٹر گوہر ءَ گوشتگ کہ زالبولانی سیٹانی بابت ءَ مارا چہ عدلیہ ءَ اے امید نہ اِنت، آئین ءُ قانون ءِ رد ءَ فیصلہ کنت۔ قومی اسمبلی ءَ اپوزیشن لیڈر عمر ایوب اِنت۔ خیبر پختونخوا ءِ کابینہ جوڑ بوتگ۔ پی ٹی I ءَ پیسر ءَ گوشتگ کہ ما قومی اسمبلی ءَ 180 سیٹ کٹتگیں، درستیں ثبوت ما پیسر ءَ داتگیں۔ بلوچستان ءِ جان سلامتی ءِ سیکرٹری عبداللہ خان ءِ ٹیچنگ ہسپتال ءِ تر ءُ تاب، آئی ءَ گوں جدائیں شعبہانی سروک ءَ دیوان کتگ۔ جان سلامتی ءِ سیکرٹری ضلع کیچ ءِ سول ہسپتال ءُ ایدگہ ہسپتالانی بابت ءَ بریفنگ بوتگ۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ رمضان شریف ءِ سہور ءُ دبوج ءِ وھد ءَ لوڈ شیڈنگ نہ کنگ ءِ کڈنی داتگ۔ آئی ءَ کڈنی داتگ کہ کے الیکٹرک، حیسکو، سیپکو ءُ سیالداریں دمگ ءَ لائن ءِ نظام گہتر کنگ بہ بیت۔ غزہ ءِ سرا اسرائیلی ہورشاں دگہ 86 فلسطینی ءُ 113 ٹپی بوتگاں۔ فلسطین ءِ وزارت جان سلامتی ءِ گوشگ اِنت کہ تنیگت ءَ 30,717 فلسطینی شہید ءُ 72,156 ٹپی بوتگاں۔ فلسطین ءِ سرا اسرائیلی ہورشانی سبب مزنیں کساسے ءَ تاوان بوتگ۔ کوئٹہ ءَ ہورگواری ءَ پد سارتی ءِ زور گیش بوتگ۔ سارتی ءِ گیش بوگ ءِ ہمراہی ءَ گیس ءُ لین نہ بوگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ اِنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ گیس نہ بوگ ءِ سبب ءَ ما جنجالانی آماچ ایں ءُ دومی نیمگ ءَ لین ہم نہ گواہی۔ این ایف سی ایوارڈ ءِ ردا بنجاہی نیمگ ءَ چہ صوبہ ءَ رواکی مالی سال ءِ اولی 6 ماہانی تہا 24 کرب 35 ارب 34 کروڑ ءُ 90 لکھ کلدار ءِ فنڈز دئیگ بوتگاں۔ وزارت ہزانگ ءِ نیمگ ءَ چہ حساب ءُ داد ءِ رپورٹ شنگ کنگ بوتگ۔ آئی ءِ حساب ءُ داد ءِ ردا بلوچستان ءَ درستاں چہ کم فنڈ رستگاں۔ سبی میلہ ءِ معطل بئیگ ءِ سبب ءَ مالدار پریشان اَنت۔ دور ءُ دراجیں دمگ ءَ مہلوک ءَ مزنیں کساسے ءَ دلوت سبی ءَ آورتگاں، بلے میلہ ءِ معطل بوگ ءِ سبب ءَ مالدار ءَ ہوار بیاپاری مردماں مزنیں کساسے ءَ تاوان رستگ۔ نوکنڈی ءَ موبائل نیٹ ورک مہلوک ءِ واستہ درد ءِ سر جوڑ بوتگاں۔ ہمک روچ ءَ موبائل سروس ءِ بندش ءِ سبب ءَ لس مہلوک، بیاپاری ءُ نودربر جنجالانی آماچ اَنت۔ نوکنڈی ہما دمگے کہ اودا سینڈک ءُ ریکوڈک ءِ وڑیں مزنیں پروجیکٹ موجود اَنت، بلے اود ءِ مہلوک مواصلات ءِ آسراتی ءَ چہ زبہر اِنت۔ بسیمہ ءَ ترندیں سارتی ءُ رمضان المبارک ءِ آیگ ءَ گوں لین ءِ بیجاریں لوڈ شیڈنگ ءَ بیاپاری ءُ زمیندار سک تکاسر کتگاں۔ بیاپاری بنجل اثرمند اَنت۔ لوڈ شیڈنگ ءِ سبب ءَ لس مہلوک جنجالانی آماچ اِنت۔ کشمور ءَ پیٹرول پمپ مالکاں بتہ دئیگ گران کپتگ۔ کشمور ءِ دمگ چوک چانچڑ پہل ءِ نزیک ءَ ناشناسیں مردمانی تیرگواری کتگ۔ تیرگواری ءِ سبب ءَ پیٹرول پمپ ءِ دو یونٹ سرجم ءَ تباہ بوتگاں۔ مالک ءَ بتہ نہ داتگ، چریشی ءِ سبب ءَ تیرگواری کنگ بوتگ۔ ڈسکہ ءَ رمضان شریف ءِ نزیک بوگ ءَ گوں ہمک روچی کارمرزیں چیزاں مزنیں کساسے ءَ گیشی کنگ بوتگ۔ دال، آرٹ، شکر ءُ ایدگہ چیزانی نہاد ءَ گیشی بوہانی، چریشی ءِ سبب ءَ مہلوک جنجال گیش بوتگاں۔